ሃሌሉያ ወረደ መንፈስ ቅዱስ ሃሌሉያ ወረደ መንፈስ ቅዱስ ላይለ ሐዋርያት ከመዘ እሳት ላይለ ሐዋርያት ከመዘ እሳት ላይለ ሐዋርያት ከመዘ እሳት ላይለ ሐዋርያት ከመዘ እሳት በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሃዱ አምላክ አሜን። ይትባረክ እግዚአብሔር አምላክ አበዊነ ስቡሕኒ ውእቱ ወልዑልኒ ውእቱ እስከ ለዓለም። የአባታችን አምላክ ቅዱስ ንጉሥ እግዚአብሔር አምላክ ሽሙ ከምድር ክሳብ አርያም ሎምን ጽባሕን ዘላለምን ዝኸበረን ተመስገነን ይሁን። አቦታቴ ካህናት ላይካነ ምስጢር ዲያቆናት ምእመናት የቤተ ክርስቲያን ሊቃውንቲ በሐፈሻ ኩላቱም ደቀ ኦርቶዶክስ ተዋህዶ ሃይማኖት ሰላም እግዚአብሔር መንፈስ እግዚአብሔር አብልዕ ለኹላትና ይሁን። ሰላም እግዚአብሔር አብ ዘለኹሞ ምስኩላትኩም ይሁን። ሎማዓንቲ ከም እግዚአብሔር ቅዱስ ፈቃድ ከም ተቀድስ ቤተ ክርስቲያንና እተሰምሮ በዓለ 50 እዩ። በዓለ 50 ድማ ዝኽበረሉ በዓለ ጰራቅሊጦስ ወይ ድማ መንፈስ ቅዱስ እዩ። ነትምህርትና መሰረታዊ መበገሲ ሐሳብ ጌርና ዝተልዓልናሉ ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 2 ቁጽሪ 1 ጀሚሩ ዘሎ ኃይለ ቃል እዩ። እሱ ድማ ከምዚ ይብል ወተመልኡ ኩሎም መንፈስ ኃይል ኩሎም መንፈስ ኃይል ተመልኡ። ነዚህ ቃል እዚ ጸሐፊኡ ወንጌላዊ ሉቃስ ካብቶም 72 ኣርድእቲ ኮይኑ እንተኣፊላ ዝጸሐፈሉ ቃል እዩ። ሉቃስ ወንጌላዊ ዝጸሐፎ ቋንቋ ኣብቲ እዋን ዝተጠቐመሉ በልሳነ ዮናኒ ወይ ድማ ጽር ድማ ግሪክ ቋንቋ እዩ። ምክንያቱ ሐዋርያት 120 ቤተሰብ መንፈስ ቅዱስ መሊዎ መንፈስ ቅዱስ ሓዲሮም ሓንቱ ቋንቋ ጥራሕ ዘይኮነ 72 ቋንቋ ተገሊጽሎም ስለዝነበረ ወተመልኡ ኩሎም መንፈስ ኃይል ወአሃዙ ይንብቡ ዘዘዚአሁም በነገር ኩሉ በአሃውርት በሁሉ ቋንቋ ከዛረቡ ኸዓ ጀመሩ። መንፈስ ኃይል ኸዓ መሊኦም ነበረ። ነዚህ ቃል ንምምሃር ንምስማሃር ፍቃድ ሥላሴ ድልዩ በስመ እግዚአብሔር አብ አሃዚ ኩሉ ዓለም እግዚአብሔር አብ አሚና አብ ወላድን አስራጽኒና ወወልዱ ሀድ ጊዜና ወአምላክና ወመድኃኒነ ኢየሱስ ክርስቶስ ለዘገብረ ሰማየ ወምድረ ሰማይ ከነግሱ ምድር ከነልብሱ ከምዝብሉ ሊቃውንትን መጽሐፍትን ኩሉ ስነ ፍጥረት በቃሉ ዝፈጠረ እግዚአብሔር ወልድ አሚና ወልዱ ውሉድና ወጰራቅሊጦስ መንፈስ ቅዱስ መጽንዔ ወመንጽሔ ኩልነ بزنته بزقدس بإግዚአብሔር መንፈስ ቅዱስ አሚና እግዚአብሔር መንፈስ ቅዱስ ከአብ ይሰርጽና ነገር መንፈስ ቅዱስ ቁርት ለይን ከንዛረብ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ነሐዋርያት አንደበት ዝኸፈተ ነዓናውን አንደበትናን ልሳናን ይፈተልና ሕጁን በተወሳኺ እግዚአብሔር መንፈስ ቅዱስ አብልዕ ለኹላትና ይሁን። ናይ ትምህርትና መሰረታዊ ዓላማ ካብቲ መንፈስ ሰይጣን ويدما أبز علمنا نجيسو زلو ورر حقنا منفس صدق زخونه منفس قدسنا زخونه منفس حيل زخونه نكزابير منفس قدوس تمرت نخدمها هاري تماهرنا دما 30 ميتي فرن خنفري حجون نحواريات منفس قدوس مليو حي صنعات برتع زهاله نخلاتنا حيلن برتعني هابنا لوقاس وينجلاوي ابغر حواريات نعرف كلتو قصر حاره خمسي زبل وعما تفتن موالب انت وستي انزهالو كلهم هور بهاتني حواريات 10 يوم ابديز 7 كرتن 36 ቅዱሳት አንስት ተአኪቦም ሓደ كله መንፈስ ቅዱስ መልኦም መንፈስ ቅዱስ መጾም መጻ ግልተ እምሰማይ ድምጽ ከመድምጽ ነፋስ አውሎ كم نفاس أولو دمتي متى دنجت كحسبو كله أبصرت تجيهم كله كم تي أرجس تمهرنا يو أنت يلوم يرو أنتم السنبرو هاجر يرساليم اسكتلبسوا هاي ماريا كم آريام زت أنا نعمل فس قدوس كسب زور دلكم كبيت مقدس نبزن نبتن أيتبلو
ولقاس وإنجيلاوي أبتو إنجيلون كم ديلنا نيريو نعرف إسرانا 4:5 ونبرو الزلف ببيت مقرس زي باركو لكزيابير نكزيابير نامس جنو أبيت مقرس نبرو سلازي أمس جانا خلو يوم أمزمر كلو يوم نكزيابير بوداسين بقداسين ناقل قلو خلو نتايز لنا زلو قدس مسحف مسعى قلت أم سماي جنجت كاف سماي دمس مسعى تدمس دما كم دمسي نفس أولو نبره وملأ كله بيته حلو ينبرو أفتسم زنوروخا نتجزا بملو ملؤو وأثر أي ومو للسانات إسات ناي إسات للسانات دما رأيو كفولات كما إسات زيت كفل ونبره جيب كلهم ناتخفل دما أبلي حاريات التي للسان منفس قدوس بنفاس سنسلة بإسات سنسلة لسان ناتخفلة نتجزا مليو ويلو مجبر تمنفس أجزابير منفس قدوس براكليتوس ويدما نادا بنمو فيما ونورينا منفس قدوس منفس قدوس شمو هافتو بزحيو حتى منفس قدوس بزحيو سمون ببزح الصباع براكليتوس نبلو منفس قدوس نبلو نادا فيما منفس قدوس منفس اجزابير استنفاس اجزابير او استنفاس آب وولد نذا جزا ملأ دحري ناتخفل أبلع الحاريات حادرة وتملو كلهم منفس حيل كلهم كان منفس حيل ملؤهم اتلساني وتمنفس اجزابير ينببو زازياهم بنجر كله بهاورت بنا كل سب لسان قانق أدما يزارو نورو بكما وهابو منفس قدوس يبو منفس قدوس نخزارو بزحابهم تأجا جزابير حيل جزابير طبابك جزابير كحدر كله بزح نجر يزقبار نعصر تخلت هاريات 7 حدن قانقات وسو كلهم ابتدى على حد قانقوم طلالا 7 كلتن قانقا مالتي نخالو دما نعبديتن قدسات انستن ككمطنوم نيجليوم 30 قانقا نيجليوم 15 ስለዚህ በመጠን አእምሮ ይዝቡሃ ጸጋም መንፈስ ቅዱስ ካን ሁሉ አይዕደልኒ ንአእምሮ ጽንዓት ርዩ መንፈስ ቅዱስ ሚስጥር ዝገልጽ نحما أيمرو زلهم نسلف أيمرو زلهم منفس قدس عنقو أيزاربني مستفراي جلتني وسلزي منفسك جابيه نايلك سبات صنعات طبعات اللي منفسك جابيه يحضر سلزي نهارات وتملوا كلهم منفس حايلي مليوم انت سلز نمور هوارات حال جدي تتقراطرت نبرو كبر مسغانا يكونوا بعليتو مدهني عالم كسمرون كله كيف يخوني بالنيرو أيردو أمن نيرو نجينا نقولك حزو خلو نمدهني عالم كأسرو خلو كلهم هاريات ثلاثينو فرحاز نبرو تبعات خينهم تتراترت نبرو أمنتو خينهم هانتو أنقاس فلتو نبرو 7 كلتن أنقاس تجريج اللهم سلازي منفسك زعابير زلنا وتملوا كلهم منفس حي منفس ما انت ما تركيق زي تحاز زي جبه زي دسس زي الرئة منفس دي ما خلطة منفس الله قدوس منفس الله وخص منفس الله نزي وانجيلاو يوحنس ابتمن اوتو نعرف حدا قدام ملكت يوحنس نعرف 4 قصر حدا انت يزبلنا وإتمنوا على كل منفس لمنفس زبل ايتمنوا اتحقنيا منفس قدم عالم مس ابن مس ولدن معاره زخونه منفس እግዚአብሔር መንፈስ እግዚአብሔር مس ابن مس ولدن አይቀድመውንም መቅዳም የለም መብላት የለም ስለዚህ ካብ ሰለስተ አካላተ ሥላሴ ሓደ አካል መንፈስ ቅዱስ نزيهم مصحفتنا انت زما زلو يوحنس وانجيل حجون ما نفرعت وصلنا 4 اسمه እግዚአብሔር መንፈስ ውዱ እግዚአብሔር በዓሉ መንፈስ ማለት
ركيو زي تحاز زي جبت زي دنساس مالت سلازم منفسك زابير قبل علمايات الزنبي خمس نبرة أول إذا فترة مع رحال وأصرخ لتي نقرنا كان يزول بحالك قالوا ومنفسك زابير يتقلل ملء التماي قبل علمايات علم بملؤ بماي تنصاففين يرو قبل علي ما يدما منفسك زابير تسألين نبرة كبر مسقانا نوع يكون نو هو إذن نمتوز لنا منفس قدس بالحرايت زمات أي زول منافق أنسلس اللو منفس قدس بالحرايت جيجي يميت يزبلز اللو منفس قدس أبالا هم ساي تجريت زبل اللو مجمّر آبي بحاني ورود حراي ولدت بحاجة سال سايد ما منفس قدس كوي يميت يزبلو منافق أنو only Jesus ويدم حالك كرسوس نسيو أمزب بحازنا رنسيو دحراي ولدت بحاجة دحراي منفس قدس تبحاجة زبلو منافق أن ترى أيلهم سلز نورو منفسك زابير على العلماء تسأليلنا برا سلزي ما تشوفوا إنجيل معرف سلسة عصر حامشون منفسك زابير أملانا مرحنا يسوع كريستوس أما يردانوس بيوحنس ما كتب ما كله سماء تخافتي لنا قدس مسحة سماء تخافته سماء ما أصله جيو سماء تخافته قبلنا كله سماء ما أصله حلي ويكونن أب سماء أبي مستر أيو نهو ترهوه لطو سماء وريه منفسك زابير زي ورش بأمثال رجل ونبر دبيهو نكبر بعلي بيت مسجنا سمامعو يسوع كريستوس أبهار دانوس دويلو كتنا كله كابتل حارث أمي أمس وجه منفس قدس بأمثال رجل وريدو أبلعلي يعرفه ونبر دبيهو أبلعلي علبه نمن تاي منفس قدس بأمثال رجل تجلس هذا ساعات عصرت بنبي ترتنا أوقات أسرع ساعات عصرت ليجي جنا أي وجهن أب ساعات ذي عيوة فرقي بتاعتين كاساسنيا منياتو تقلباتي منفس قدس مهامو بأمثال رجل زورده بمتين فلتو هذا رجل بيت بأمثال رجل بيت أب تقلما تاعتين كاساسنيا لكن هذا ما برجل بيت لول منيات بزح مسترات الله كابتو بزح حيلت كنغركم رجبيت أبحر عبي ويكا غرب جزا سريحة بسعري أوقت نبرك ولا انقحا أو تأمدو ننقحا زخوين ويدما ننبا نسنك أزخوين نبري نختم عرري لا مسكدت كتملس ولا سبات اندهر هاري ماما تميلسان أو إعاز تملس زيرا ناو تملس انقحا نحسيرو ملا تميلسان أو تملس موداتا جين سبات نناير جبيت محايدر زخوانه نتجزا اندهر أفيسو ملاجين تارجبيت بوغيرات أثر أيت ملسنا إذن مثالي بمزح نجر كنقاعين خئلينا حاجات نتسرحنا منفس قدس كابانا أي فلاني بربعان بثمانية مسد أمانا وجما وللنت إجزابير كأوراك منفس قدس مسد أمانا منفس قدس كابانا أي رحوني صحيح حاجات تبدلنا كمان فتشمو أي رحوني وكم تتارجبيت انتهرموا تمليسا زيرانا أتملس نجنا نقول حات سبب لا تمليسا أتملس جزاء تفريسو مناجين بوجيرات خيج أيتملسنا كسب هايمانوتنا زي كحدنا معتبنا زي بتسنا منفسك جابير كوانا أي فلين حجو منفسك جابير كوانا أي فلا أبز ساعات زي أشجار وين زلوا بزحات معتبنا نبتس هايمانوتنا نخحج بعلاتنا تقاماتنا ندفع سلزم منفس قدس كسب هايمانوتنا زي كحدنا كوانا أي فلين نزيو ماجو سونجين معرف سلسة عصا شديسة بأمثال ركبي منفس قدس ورده سلسة أكارات تغلت عرف سماي كوينو زو ودي وفتو ودي وقليس ولد ما أبي يردانوس ناتتما منفس قدس ما بأمثال ركبي سلسة أكالات منفس قدس مالت كاب سلسة أكالات هذا أكال اللو
تي أكل ناي منفس قدوس بأنا زجنز زمتن زدسة سايكونان ركيع منفسي جين أكل الله ስለዚህ ወልድ መንፈስ ቅዱስ በአካላት ሰለስተ ከነቆለና ካብቶም ሰለስተ አካላት ሓደ እግዚአብሔር መንፈስ ቅዱስ አካል አሎ ካብ ጽፍረ እግሪ ክሳብ ጨጉረ ርእሲ መልካ አሎ ፍጹም ገጽ ፍጹም መልካ አሎ መንፈስ ቅዱስ ሁጹጽ አይኮነን ከምት መቅረን ይወዝወሮ መንፈስ ቅዱስ ኃይል ብርትዕ ጽንዓት ዝሂብ ነዚዮም ቅዱሳት መጽሐፍትና እንታይሎምና በአለ ጴንጤቆስጤ ወአመ ተፈጸመ መዋዕለ ጴንጤቆስጤ ማለት ጴንጤቆስጤ ይዝሉ ትግዙ በአለ ጴንጤቆስጤ በአለ 50 ማለት አምላክ መድኃኒታችን ኢየሱስ ክርስቶስ ከሙታን መስተንስአ ድሕሪ 50 መዓልቲ ሐዋርያት ኣብ እኩብ ገዛ ሐዋርያት ተአኪቦም ከለው በአምሳለ ርግብ መሲሉ ወሪዱ ተገሊጽሎም ኃይል ብርትዕ ድማ ሂቦም ቅድስት ቤተክርስቲያንና ንበዓለ 50 ወይ ድማ ንበዓለ ጴንጤቆስጤ በአቢ ክብሪ ተኽብሮ ምክንያቱ እግዚአብሔር አብ ነኽብረሉ መዓልትን ሰዓትን ዕለትን አሎ ስላሴ ኩሉ ሻዕ እናተመስገኑን እዮም ዝነብሩ ብዝተፈለየ ግን ታቦት ተቐሪጽሎም እግዚአብሔር አብ ጥሪ 13 በአቢ ድምቀት ይخبر ታቦት አሎ መልክዓ እግዚአብሔር አቡን አሎ በዓለ ወልድ ድማ እግዚአብሔር ወልድ መጋቢት 29 ታቦት አሎ መልክዓ ኢየሱስ ዝብልውን መልክዓ አሎ በዓለ መንፈስ ቅዱስ ታቦት አሎ በዓለ 50 ይخبر መልክዓ አሎ ድርሳን አሎ ድርሳነ ጳራቅሊጦስ መልክዓ አሎ ክልተ አይነት መልክዓ ጳራቅሊጦስ ዝብል ስለዚህ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ካብ ሰለስተ አካላት ሓደ አካል ምስቡን ቅዱስ ዝኾነ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ቅዱስ ቤተክርስቲያንና ብፍላይ ቅዱስ ያሬድ ካብተን ሰናብቲ ሓንቲ በዓለ 50 በዓቢ ድምቀት መዝሙር ሰሪዕ ላይ ይርከብ ብድጓ መጽሐፉ ከምዚ ይብለና ጳራቅሊጦስ እፌኑ ለክሙ ዘይሄሉ ዘፈ ምስለክሙ ምሳሁም ዝነብር ዘወትር ምሳሁም ካባሁም ዘይፍለ መንፈስ ቅዱስ ጳራቅሊጦስ ክልኾልኩም ኢሉ ሐዋርያት ከም ዝነገሮ ቅዱስ ያሬድ ድማ በዜማ ዚምዎ እያሃድገክሙ እጓለማውታ ትኩኑ ዘኽታማት ክትኾኑ አይገድፈኩምኒ እንታይዳ መንፈስ ቅዱስ ዘጻናዕ ክልኾልኩም ዘይክ ለዓለም ነቲኦቶ ዓለም ክትቅበሎ ዘይትኽእል ዓለም ክትሽከመ ዘይትኽእል ጳራቅሊጦስ መንፈስ ቅዱስ ክልኾልኩም ጸጋ መንፈስ ቅዱስ ዓለም ክትዕድል አይትኽእልኛ ዓለም ክትዕድል ትኽእል ምድራዊ ነገር ጥራሕ ምድራዊ ሐሳብ ምድራዊ ጥበብ ነቦታትና ቅዱሳን ግን ሰማያዊ ጥበብ ሰማያዊ ሀፍቲ ስለዚህ ዘይክ ለዓለም ነሲኦቶ ዓለም ክትቅበሎ ዘይትኽእል መንፈስ ቅዱስ ጳራቅሊጦስ ክልኾልኩም ኢሎም ነይሩ ናብ ሰማይ ከዓርኩሎ ከምቲ ዝበሎ መሰረት ድማ ድሕሪ 10 መዓልቲ ንሱ ምስ ዓረገ ናብ ሐዋርያት ምጽእ እናተኸፋፈለ ልሳዕ ሕጅውን ጸጋ መንፈስ ቅዱስ አይተፈለየን አሎ መሕደሪ ሲኢኒ ዘሎ መብዛሕትኡ ህዝቢ ዓለም መሕደር አጋንንቲ ዝኾኑ ዘሎ አክንዲ መሕደር መንፈስ ቅዱስ ንኸውን መሕደር አጋንንቲ ዝኾኑ ብዙሓት እዮም ሃይማኖቶም ዝኸዱ ንሸይጣን ዘምልኹ እግዚአብሔር መሪእዎ ዝብሉ ስለዚህ መንፈስ ቅዱስ ምስ አብን ምስ ወልድን ኮይኑ ኩሉ ሻዕ ሃፍቲ እንዳሃበ ጸጋ እንዳሓደረ አባህና 50 ጥራሕ አይኮነን ጸጋ መንፈስ ቅዱስ ዝሓድር ነይሩ መንፈስ ቅዱስ ጸጋ እግዚአብሔር ምሕዳር ኩሉ ሻዕ አይቋርጽኒ ነቦታትና አበው ቅዱሳን በመንፈስ እግዚአብሔር ተላዕሎም ብዙሕ ቅድስና ይሰርሑ ነይሮም ነቢያት በመንፈስ እግዚአብሔር ብዙሕ ትንቢት ተዛሪቦም ሐዋርያት ኮሙ ቅድስት ቅዱሳን ንጽሕተ ንጹሐን ድንግል ማርያም ውን ሰለስቲኦም አካላት ሓዲሮም እዮም ኣብ ቅድስት ድንግል ማርያም ማይፀን ኣብ እንታይ ክገብር ንኸጽንዓ ወልድኸ ካብ ስጋ ካብ ነፍሳ ነፍሲ ንኽወሃሃድ መንፈስ ቅዱስ
أبلع نصهنا نخدر الله نزيو أبا جورجي زقاس جاءت إنزيرات سبحاز بالمسحة بالكافيل الكنسجنا كله بس مجزابير أب لما هيدر ولدو كياكي زباركة نمحدر ودون خوني نعاقب الزباركة مجزابير أب شيم أمين نايب أبا جورجي واسم مجزابير ولد زي ما هيت أنكي ده أسمك أما هيت أنكي بزحادرة أما هيت أنكي بزتقع أما هيت أنكي بسوهادة بجزابير ولد أميننا وبس مجزابير منفس قدس لعلى نصهكي نصها زوسكة أبتلع لنصهنا زوسخة بجزابير منفس قدس أميننا وكرو ميزك عليك وبس مجزابير منفس قدس لعلى نصهكي نصها زوسكة لو تسبهات نقول سيدنا مريم أبلع لنصهنا وسخلا كم تمنافق أنزل يكون دحرايو قدس جبريل ملأخ مجي مثل السلام منفس قدس مسحادرا نسي هازولو جن مزفت أراك قدس يا كفترة خل جميلة أبصرين المارم نسيت يا قدس يا نجيو أبا جورجي زجاجة أراك جتون هيلنا لا إلى نسهكي نسها زوسك أبتلع لنسهنا خص نسهنا والسخيلو أنتي هو سجها هادر عليها سجا أنتي هو على حاديو معاصي كل شيء كم زلوا معاصي تيوان هرينا أمتكات الأدم جرا خلا قدس دينجل مايا إجابير منفس قدس أنتي هوايو كل شيء كم بعلم السوي أبتلو قاسوين ينعرف حدون كربيه خلنا قدس إلسابيت نايدينجل مايا سلام تام السمعت منفس قدس حدراي لنا ما ترجمان أبتا عندمتو منفس قدس كان إلسابيت تفلي واني يريديو إلهم يحطموا آية فلان تيدا أسرحوا أزاريبوا أدقوا يتاين عراك سمسس كم يقولون اللي إلهم منفس قدس أزاريبوا نمبالين بل منفس قدس مكان نقبسلين الماريم نير سابيت مكان تفلوا آية فلس نيزب لنا قدس مسحة سلسي أمناحنا مدحينا يسوس كروسوس نهارات بزاقاتو اللهم قال مسرت نسخاتكم أبيت مقرس صنعوا زيت أنا نعم منفس قدس كل أخلكم يلوم بتتصنعوا مثلا ما بيت ما بس لتصنعوا منفس قدس حافتي تجريت الله قدس بيتروس منفس قدس مش حاضروا بأنقاء زارب نيرو بمولو ما بتساعات تزنور السواد ما نتو أنقاء سمعوا ونورو وبزحات سواتهم نيرو أبتقول هواريات مرة كنت أطري شو من تخريج خلينا خمسة بلنا وفونو إن كان سمو أمو ينبو بنجر كله بحاولت إن فترتنا أرتي وميد وإلى ميت إيه أتوقع أنقانا ميد أرتي إلى ميت إيه نحلو خلص بتناتنا أنقا إزارة واللويلو أتوم الصلاة يدنا ونبرو زتر خايكونا وتوقفوا قالوا وتتأمكوا وتوسكوا بيتي إلت مات أنا 300 نفس قدس بيتروس مسسم هاروم بتوقع أنقا خنبرون كله وتوم سبات نايلهم جاتهم دان خلطوا مننا وزولوا قانقاس كم تام تيمويلهم جلياتهم من تايب نيرهم بعش ستيميهم سخيرهم يوم نايش سخران يمزاروا وزلوا زبول سبات نيرهم حواريات جين بمنفس قدس سخيرهم نيرهم أبطاتنا بمنفس قدس سخيرهم سلذي قدس بيدروس بمنفس قدس سخيرو حيل منفس قدس لازمرو كم هير كله هو انتايز اللي نازله بيت إيدت مات أنا 300 سنستشح زأخل السبات بحانس آمينو آتميقو أبحانت معالت أبحانت ساعات سلسة أقاق زي أبير كم زيزكب أقاق زي أبير كم بتعبيت هايكون انزركب بتحتناي أقاق زي أبير حافتي جنزب بمدلاء يكونان بمنونو تريتيو هايات منفس قدس حاضرهم نبرتهم من حافتهم من صدرهم من أبوهم من أديهم من حاطهم من جريفهم يعني سلسل منفسك زابير حايلي هبرتعيه بصنعاته احنا وين إذن قرزخن تقوموا اللي يقبعنا وكين التالل كل التمن فسالوا لنا يوحنس أبتقدمي من أخت يوحنس معرفة 4 أطري حدا أهاوي لو كل منفس يتأمنوا أحواتي نمنفس زبلوا كل ساعة يتأمنوا ألا أمكروا
مرمر ولا لمنفس لمنفس سبلس مرمر وانبرين كل منفس هيتأمنوا مهارك زي أبشر إتي كاب زي أبشر جاس ويد ما كاب كال منفس يالكم مرمر وانبر نستنفس كل عيت تسمعوا بزحات مناف أنت لا علم الله أرزمنا هاياتهم كتل علم يرمين بيت حساويان حسوتي نبيات حسوتي مساحكر حسوت هاريات سلازم منفس زبل كله عين أمان منفس إجابيين حضرنا بصوم بصولة نسمع نزيو منفس إجابيين حيلي جبي منفس إجابيين برتعي جبي هاريات بأنق أيزارونيرو سبعان كلتم أنقوا إذا كم تيسرخي بتحتنا برد إنا بقدس الناس سرخي صار كذا ركوا يكون تسقام منفس قدس سلازم رايت أس منفس قدس متنعي مرتعيو متعرف الدرس كده عنك تحرر هذا ورايت أس منفس قدس متنعي ومنتهي كلنا زنته زقدس زبرتع رايت أس منفس قدسيو ومتنعي تنفس قدس بالمصحفون الله ببرانا تتصحف السخم زي بلنا متنعي تنفس قدس أبوتاتنا بقدسنا تصحفوا مصحف كم زخايبل وبأنت حافت تسقى منفس قدس براكليتوس منفس فكر براكليتوس منفس هج براكليتوس منفس نسه براكليتوس منفس فتح براكليتوس منفس رسل براكليتوس منفس قدسات براكليتوس منفس هايمانوت براكليتوس منفس طلب براكليتوس منفس ايمرو براكليتوس منفس هيوت براكليتوس منفس مدهانيت براكليتوس منفس نسحا براكليتوس منفس سريت براكليتوس منفس كبر براكليتوس منفس بئد براكليتوس منفس تفسيت براكليتوس منفس حاسيت براكليتوس منفس ጸጋ براكليتوس منفس ጽድቅ بزي ስለዚህ በአድርሳነ براكليتوس አቦታትና በመንፈስ ቅዱስ ተመልዮ መጽሔተ መንፈስ ቅዱስ ዝብል ዝሕጂ ከመበልኩም ጽናው براكليتوس መንፈስ ኃይልዩ براكليتوس መንፈስ ንጽሕዩ براكليتوس መንፈስ መድኃኒት براكليتوس منفس فقري تحتنا قدسنا زب براكليتوس نزل نغبقا بتحتنا بفقري بأستبركوت بالسجدات بتصلوت ينبرس الكازر كوا يكونا وكامندا قبيله بخبن زعدل يكونا منفس قدوس بصومن بتصلوتن زعدلي سلز دس كبلنا يقبانا مؤمنات احوات احات ابوتات ቅዱስ ቤተክርስቲያን ሀፍታም ዘብላ ድማ ብዙሕ ሚስጥራት ኣለዋ ስለዚህ እቲ የከተባዓቸው በ40 መዓልቲ የቀንስቸው በ80 መዓልትና ዝረኸብናዮ ጸጋ መንፈስ ቅዱስ ከነጥፎን ይጠንቀቀሉ ዘመንና ከቢድ መንፈስ ቅዱስ ከይርሐና መንፈስ ቅዱስ ይርሐይ በምንታይ ሃይማኖት በመሐከባና ይርሐይ ሃይማኖትና ነሐሉ ሃይማኖትና ነጽና بحق منفس قدس نمالالس ስለዚህ ከምቲና ሐዋርያት ሓዲሩ መንፈስ ቅዱስ ብርትዐ ትብዓት ጽንዓት ዝሃበ ንዓናውን ብርትዐን ጽንዓትን ይሃበና ግብረ ሐዋርያት ምዕራፍ 2 ቁጥሪ 2 ወተመልኡ ኩሎም መንፈስ ኃይል ኩሎም መንፈስ ኃይል ተመልኡ ይብለናሞ ንዓናውን ትሐት ንበል መንፈስ ኃይል ይምላአና ጸጋ እግዚአብሔር ይሕድረልና ናይ ቅድስት ድንግል ማርያም በረኸታን አማላድነታን አይፈልየና ወልድ መንፈስ ቅዱስ ይባርኩና ይቀድስና وسبحان እግዚአብሔር ወላዲቱ ድንግል ወለመስቀሉ ክቡር ስብሐቱ አኮቴት ለአብ ወለመንፈስ ቅዱስ ይዜን ወዘልፈኒ ወለዓለም ዓለም አሜን ይስሐልና ሃሌሉያ ወረደ መንፈስ ቅዱስ ሃሌሉያ ወረደ መንፈስ ቅዱስ ላይለ ሐዋርያት ከመዘ እሳት ላይለ ሐዋርያት ከመዘ እሳት ላይለ ሐዋርያት ከመዘ እሳት ላይለ